هڪ نظم اوهان جي نانء. مان هڪڙي عورت آهيان. عورت ٿيڻ ته طاقت آهي. اڌ سماج جو بار کڻان ٿي. نازڪ ٿي آزار کڻان ٿي. پوء ڇو نه مان پاڻ تي ناز ڪيان. پوء ڇو نه مان پاڻ تي مان ڪيان. مان حسن به هان، مان عشق به هان. مان مضبوط قلعو هان ممتا جو. متان مون کي ڪمزور چوين تون. مان دنيا ٺاهڻ آئي آهيان. رب مون کي تخليق جي طاقت بخشي آ. مون کي صبر ڏنو آ. مون کي ئي وفا ڏني آ. پوء ڇو نه مان پاڻ تي مان ڪيان. پوء ڇو نه مان پاڻ تي ناز ڪيان. تو هر رشتي ۾ آزمائي ڏس. تون هر رشتي ۾ آزمائي ڏس مان امڙ ٿي تنهنجي تخليق ڪيان. مان ڌيء آهيان ته رحمت آهيان. مان ڀيڻ ٿيان ته احساس جي مورت هان. منهنجو زال هجڻ تنهنجو سهارو آ. مون کي رشتا نڀائڻ ايندا آهن. پوء ڇو نه مان پاڻ تي ناز ڪيان. مون کي قدم وڌائڻ ايندا آهن. پوء ڇو نه مان پاڻ تي مان ڪيان. هيء ڌرتي مون لاء سوڙهي آهي. ڪمزور چئي مون کي ماريو ٿا. ڪڏهن ڪاري چئي مون کي ماريو ٿا. پر منهنجي عظمت گهٽ نه ٿيڻي آ. پر منهنجي عظمت گهٽ نه ٿيڻي آ. جي بي ڏوهي مان ماري ويندس ته مندر ۾ مان پوڄي ويندس. جي بي ڏوهي مان ماري ويندس ته مندر ۾ مان پوڄي ويندس. مان به هڪڙي عورت آهيان. عورت ٿيڻ ته طاقت آ. هي خوبصورت نثري نظم هيو ادي روحي ڪلهوڙو جو.